الجوع. كم قاس أجدادنا من الجوع والحاجة والضيق. الجوع. كانوا يخرجون ليبحثوا عن تمرة، فهل علمت أجيال هذا العصر بشيء من المعاناة؟ هل صارت النعمة التي تحيط بنا ستارا يمنعنا أن نتذكر أحوال قوم ليسوا عنا ببعيد، لا يجد الواحد منهم لقمة عيش؟ الجوع. وهي سنة الجوع، تورخ مورخة سنة الجوع، اسمها سنة الجوع. الفطيسة إذا طاحت على طول تلقط، كل من قضمش نكل وكل. وأنا أكلت الجوع وأكلت الفطيس. والناس بالليل يأكلون الجوع. يومين ثلاثة ما ذكر. أشهر اللحم أنا لم نضحية ولا سألناه بعير جاء وجع، مات وجع وذبحوه تشارك. وهذا جوع عظيم، هذا جوع. أمور من أول ما لم توصف أبدا، إحنا الحين والله الذي في نعمة الإسلام، والله اللي الله هاديه يصلي الليل وقت والنهار وقت، فإنه ما الحق إذا ربي يعلم. هي سنة الجوع، هي سنة الجوع معروف. يقول والله يا محمد إننا نتسابق على الفطيسة، حنا نروح ندور العيش. يقول ولا منا شفنا تقربون الفطيسة، والله إننا نتسابق عليها ونبرس عنده، اللي ينهب منها اللي ينهب ونحرزه ونذهب، وإن نروح ناخذ عن أهلنا شهر ما معنى إلا جراد مطحون، صغيرات جراد مطحون، جراد مطحون إلى منا هذا لهمناه وشربنا ماء. الصبر على البلاء. ما تنادتم بهالزبالة هذه ويبست، ونروح أنا وأخوي نقعد ناخذ حصى ونقشع منه وهي يابسة، نقشع منه ندق وناكل، ما عندنا العود، ما تطبخ لنا أم أخوتي، تطبخ لنا من الزرع حصد وتطبخه نرشف ماء، ما عندنا شيء. الجوع. حتى علينا أبو عبد الله حميدان سنة الجوع، يقول إننا مجتمعين، يقول إننا مجتمعين مشراق ندوس الراي نبي نطرش، وين نطرش؟ نبي نروح للرياض ولا ليفلة. يقولوا ماذا تجي حرمة من أهل البداية، قالت فلان ولد عمه، قال نعم، قالت قديش يا ولد عمي تملت على سنة الله وسنة رسوله، وما رسكت وخل ما رد عليه. يقول قالت أحد منكم يبيني الأجوال؟ يقول والله ما بنا اللي تتسلم، خمدنا نبي نعالج حنا شربيبه. يقول ما يرفع يديات السداء، قالت يا أهل لمك، يا أهل لمك ولا روح. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. ولا واحد يشيل حريم من عنيزه، معه بعيدين يشيل حريم يجمع 20 25 يروح بالكويت، وتقوم ثلاث الليل وتروح لأمهم خابرتهم يذبحوا وتروح. حلم وقت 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 قلوبنا ميت وعاش موت جوع. ورغم ظروف المعيشة الصعبة تستمر المعاناة مع ذلك الجيل. ماتوا الناس من الجوع. يقول واحد من جماعتنا، يقول هنا بجيران يشحذون بالليل يطقون البيبان، اصبحنا وهم ميتين عند البيبان من الجوع، ميتين ما يعطوا. عن أبي هريرة رضي الله عنه قال: لقد رأيتني وإني لأخر فيما بين منبر رسول الله صلى الله عليه وسلم وحجرة عائشة من الجوع مغشيا علي، فيجيء الجائي فيضع رجله على عنقي، يرى أن بي الجنون وما بي جنون وما هو إلا الجوع. يقول حنا أنا الثالث، معي اثنين وأنا الثالث، ولا معنى لنا جارة له وليد، يقول وليد صغير ما لها إلا هو، قالت يا تركي أبي وليدي يروح معكم، إن الله يجيبكم ويجيب لنا عيش تعيش. يقول. عجة المرور ما خليه يروح. يقول رحنا أكل ليلة ما حصلناش، ومن الزابلة ما حصلناش، على سبيل الله ما ذقناش نبت على اللي كلم من عند أهلنا. يوم صار نهار ثالث يقول والله ان اخوياي لو ترادت انفسهم ياكلون الليل من الولد. يقول عرفت انا للدعوه. قالوا شوف يا تركي، أم أن الله رزقنا الليلة، احنا لنا ثالث ليلة ما ذقنا شيء، ولا الليلة والله نتعشى. أمه محملتني إياه، وش أقول أنا وش وجهي؟ قال علمناك والله لو أنت ذابح نبيناك ما فيه. يقول يا فرج الله وأنا بس قاض من يد هالبزر ما أخليه. يقول الولد سمين ولكن حالته مبروك. يقول والله أنا أضربنا المصماص لأنهم مخليهم يأكلونه وهم جازمين ما فيها. ما يقول يوم غابت الشمس ولا والله أننا تكرمون على هاك السلبة جايبت له 7 جرام بهاك التلة. يقول والله يوم راح مثل الصبح عن وجهي ولا أنا شايل الحمل له. يقول قالوا فك الله لك. يقول والله نصيد هالسلبة ونشبها كظل ونسهم له هي وعياله كلهم بهاك البريزة. يقول ونطجج وناكل. يقول والله ما خلينا به ولا كراع ولا ظلف هالسلبة هي وعياله. احنا الربع اللي الجوع. ولكن هنا الشريدة هالبريدة منصور ومحمد الشريدة معروفين ببريدة، مدخلين تمر بريد كله بصوبتين، كل صوبه مد النظر، وهم اخشروا منصور ومحمد وساتبين على هالبريدة ياخذين تمرهم شارين وهم ما بعد اطلع ساتبين وساتب متقدمين عليهم. ويوم حل الجوع سنة الجوع هذه اللي يقولون له سنة الجوع، حل الجوع بالناس إلى منصور بالغربية بالشام وإلى محمد ببريدة. قام وفتش حد الصوب وده اللي يجسم منه ويجيب ناس ويعطيهم ويعطيه ويجسم. يقولون والله انه يجيب البزورة 2 و3 على ستفه طايحين بالسوق ميتين من الجوع، يجيبهم على ستفه ويمرس تمر ما ويشتريهم. أنت محمد الشريد جاء يوم صار ثلاث شتاء ويوم جاء منصور ولا تمر بريده كله عندهم باطل ساتبين عليهم ستم مجدمين على هذا الخيل تجديد. يوم جاء منصور قال له محمد والله يا اخوي الصوب جسمتهن حقي انا بعته وحقك على رصايصه. قال احنا جاسمين يا اخي ما جسمنا. قال انا حقي بعته على الله. قال وانا غني عن الله. الحدث الثاني اخته قال والله انهم غاسلين غسل. ويظهر البلاء في ذلك الجيل فيقفون أمامه بالصبر والاحتساب. والله اذكر لك طول عمرك اللي طول علمني ابوي يقول ظاهرين من القصيم شفت والجاده السوداء، هذا شايب وهذه مره وهذا ولد وهذا جب من الجوع ميتين. جو الى والله يوم جو طول عمرك الى هاك المره، الى هاك المره وليدها ميته ووليدها ميت على صدرها وديت بتموت. شفت الله يدفع البلاء. ابوي يعلمني يقول انه يعلمني ابوي وهو طالش انه مره وصيح العود قال اللهم انت ترفعها عن المسلمين، اللهم انت ترفعها عن المسلمين. جوع. وعن سماك بن حرب قال: سمعت النعمان بن بشير يقول: ألستم في طعام وشراب ما شئتم؟ لقد رأيت نبيكم وما يجد من الدقل ما يملأ بطنه. وعن عائشة رضي الله عنها قالت: إن كنا آل محمد نمكث شهرا ما نستوقد بنار، إن هو إلا التمر والماء. وعن عائشة رضي الله عنها قالت: ما شبع آل محمد من خبز الشعير يومين متتابعين حتى قبض رسول الله صلى الله عليه وسلم. وإنه لا يمر الهلال والهلالان والثلاثة ما يوقد في أبيات آل محمد صلى الله عليه وسلم نار. وعن سعيد المقبري عن أبي هريرة أنه مر بقوم بين أيديهم شاة مصلية فدعوه فأبى أن يأكل، وقال: خرج النبي صلى الله عليه وسلم من الدنيا ولم يشبع من خبز الشعير. وعن أنس أنه مشى إلى النبي صلى الله عليه وسلم بخبز شعير وإهالة سنخة، ولقد رهن النبي صلى الله عليه وسلم درعا له بالمدينة عند يهودي، وأخذ منه شعيرا لأهله، ولقد سمعته يقول: ما أمسى عند آل محمد صاع بر ولا صاع حب، وإن عنده لتسع نسوة. عن أبي هريرة رضي الله عنه أنه أصابهم جوع فأعطاهم رسول الله صلى الله عليه وسلم تمرة تمرة. عن ابن عمر رضي الله عنهما قال: ما شبعنا من تمر حتى فتحنا خيبر. أذكر أنه عمري 24 3 أيام ما ذقنا الطعام، جوع. وأذكر أن مرت ابن أخي اللي ما ماتت إلا قبل 3 سنين، تقول طلعت من بيتي اللي هو نفس الكريه، يعني مسافة اللي راحت يمه حوالي نص كيلو أو أقل، طلعت بعد العصر أو حول المغرب وحصلت حوالي 13 نفر ما بين حرمه ورجال على عتبة الدكاكين، شبه دايخين ونايمين جوع، وطلعت الصبح لهم ميتين كلهم من الجوع. وتمر المصائب واحدة تلو الأخرى. راعي عنيزة بسنين الجوع ما تتكلف الميتة وسحبت بلثل، ولو هو يلي واخذين لهم 3 أيام هذا من العنيزة ما ذقوا شيء. راح اما فطيسه ذي اما الميتة هذه يجاب من الحمة وقال للمرة يطبخيه اما عون معروف حتى نربه الى منه ذا ونعطيه العيل ياكلونه وانا وياه، لا تكلمنا ما نبيه لا تكلمنا. قصيره شاف مع ولده الحمى يوم راحوا يصلون قال يا ابو فلان جايكم وزيع الحمى ولا علمتونا نشرك معكم. قال لا ما جانا مجيع ولا شيء مجيع. قال لا بل انا شايف مبد ولا كل حمى يقولوا احمر احرجوه. قال اجل تبي اعلمك؟ قال ايه. قال الميتة اللي مسحوبة بلاثل العيد لهم 5 يوم والله باحب اعتضوا بدارنا او اطبوا بيوتهم، فلكن رحت واخذت لنا الحمى وطبختها المرة وانا وياه والله انا حرام علينا، وحطينا طبخناها معونا بحتى الربو انا الفطيسة. قال كذا يقول قصير، وقال ايه. قال وصلتنا الامور كذا. قال ايه. قال هج الباب ويا قصيره طاح من ذهابه وشار ذلوله يبي يحج مع الحاج. قال هج الباب ومر يسحب الذهاب ومر يدخلوا عليه ومر طلع الذلول. قال ذكر سنه راح يبعه وخذ ثمنه اللهم انا حجينا ما احنا حاجين. اخذ الذلول وباعه واخذ ثمنه واخذ الذهاب واللي بيحجبه حجوا هذا القصيمه حجوا القصيمه وجو قالوا له العنيزه والله كيف لما تروح تحج مع البريده تخلي جماعك العنيزه. قال ما حجيت. قال لا حجيت. قال ما حجيت. قال والله ومن الله مسلم عليك انا وفلان وفلان بمنا عن جدع جمره مسلمين عليك، وفلان وفلان مسلمين عليك بعرفه. قال والله تجحد تروح تحج مع بريده تخلي جماعك ابو بعنيزه. يقول الى منهم اوضع على السوينيات اخذوا السرح زد اما رقبه البعير يقدونه ويخلونه سريح للسواني، ياخذونه ويدخلونه لا يجي احد ياخذه ياكله بالليل. اي نعم السرح زد. يقول ولزت، يقول عادة عيونهم زرق من البرسيم الزت ياكلون الزت، ويجون عند البيبان على 3 و4 ولا منهم هذا يطقون إن جاهم شيء أخذوهم، إذا يوم يجون ولا والله أنهم جامدين عند البيبان ميتين، سبحان الله العظيم. ومنهم ناس يقول طاحوا بلزت، يقول اللي طاحوا بلزت يوم جاء الصيف وجت السخاني ماتوا كلهم، كل اللي كلوا بلزت يقول ماتوا، ياكلون يروحون لها الفقوه.